ናብ እግዚአብሔር አምላክ ክንጽል ከም ዘለና ናብ ፈተና ከይተአቱ ጸልዩ ኢልዎም ማለት እዩ ስለዚህ እኛ ሁሉ ጊዜ ናብ ፈተና ምእንቲ ከይንአቱ እንታይ ክንገብር ይግባአና ክንጽልይ ይግባአና ዘምርተ ሓጸዎም ኢሉ ከምኡ ኸ ፍጹም አፍቆሮም ማለት ከአኒ ስጉኡን ደሙን ሃቦም بعلة حمص سجون دم زهابور لعلة سلزخونه مالتي كم أول فتس مفكرهم مالت كأنتايو كسك على الكمية كموتها الكمية سلزولهم بزي فتس مفكرهم يقول مالتي كم كأني كاب سماعات زورده إيه مالتي هنيات اتخاف سماعات زورده إنجرا هيوت أنا اتخاف سماعات زورده حق هنيات أبوتاتكم قدم منا أبدر خمدر بداول أنت خونه جن موتيون مالتي فريت واحدو زحفس هم بهماماته يبيزون إن ولا دوية وهمام إن ولا صعر ودكام يابصهن يابصهكم إسكا أمك ما يوم بزي صعرن بزي حمامن نابز علة زي نابز ساعة زي سلزب صحنا يابير أملاخنا أملاخ أبوتاتنا أملاخ أبراهام أملاخ إسحاق أملاخ يعقوب يابير أملاخنا كبر مسكان أملاخ وداسي نسمي يخون بناي دينا قدسان نقل مريم مالادنت بناي كلهم قدسان ملائكتي تراد النت بناي أبوتاتنا قدسان صلوت بناي إسم مسكال برخت توكلوا دك عدم القدسان أبوتات هديتات حوات كلهم أكرنا عدم زلهم سدراك زي أبير أملاخنا خمير لهم زي أبير أملاخنا زخبرن زتمسجنا يخون زي أبير أملاخنا كابز ورد لنا جميرنا عمر وعاء نبزي سومن حمامات لزب صحنا زي أبير أملاخنا كبرن مسجنا بزجامين يخونه الشيء إذا علت زي أبزي سمون كريو خمس أنحنا علة حامسون كومو مستير زحازت ويكاني ناتاسيامي اللوادو أو أزدفت أمي تاريخ ويكاني ناتفت أميتات كنتاي بالنسبة كان فقط زي أبير أملاخ لما عالتي كرينا مالتيو سلازي زي أبير أملاخنا نبوتاتنا قدسان مستير زغلص الله مستير خغلص لنا نايك زي أبير أملاخنا قدس فؤادي خنلنا حراين بار إتا حمامات زلا ويكا أو سومن حمامات زلا حموس صلوة حموس سبهايلا تصوع كم أون هصوة حموس كم أون ناي حدش كدان حموس كم أون ناي مستير حموس ناي ناس أنت حموس سبهايلا تصوع مالتيو إذيكا تقدمي النريو ناي صلوة حموس إلا نصوع مال صلوة حموس سبهايلا المخنيات كا قويتانان أملاخنان مدحانينان إيسوس كورستوس كورون سمو يخون أبزع على تزيئة قدمي متحازو بيهدا قد متحازو سرعة قربان مستير أرئيوم كتصلي ناب دبر زيتي زتبهالي قيت سمان زتبهالي بوتا كم زخدي نقرنا مارت زيكا وامز هورا اكزي إيسوس مسليهمو وساعة صدا وين زاسمو قيت سماني بمارت بار قويتان أمناخنا مدحان إيسوس نتمدك مزامر تحيزو نابتي ناي أتاخلت ويت ويكا ناي سفرة أتاخلت زنبري ناو خيدو كتصل خدي مالتي أو خا مستنتم سلسته دق مزامرتو تمناي مستير تبهايلم زلو ديك حواريات قدوس بيتراس كومون قدوس يوحنس قدوس حواريا يعقوب ازيم سلستيم حيزوم كدايود مالتي كاباتهم كا رحق يلو مالتي وي كاني كاب مدر باي امن زاكل مغار امن يولا مالتي رحقو كصل جمريو مال سلازي انا حج خيده خصلي نفسي كا تچنيق الله مال تكزت نفسي اسكلموت يلو زي كاني زتحازلو ساعاتن غزيان يفلق سلازنبره كابتوم مستير زرآيوم حاده اتي كردات زتبهاله يهودا يتحزو خمخاني يفلق سلازنبره بزي مستير زي كاني كصل خده يبلنا مالتي سلازي قويتان امناخنا مدحنان يسوع كريستوس كاني كصل جمره يبل مالتي خمخا او ابويلو او أبوي فقارك اندحر داته خوينس إذا صوا أزياء كابا يحلفا إذا مكر أزياء كابا يحلفا يلو صلي يبلنا مالتي صلي مالتي انت خونا جن يلو هفت مسيرات انت خونا جن أنا كي موتكو ويكا أنا كي حمامكو أنا خي تحاسكو خي اتنا هيوت دحنتي في الصمديو انت خونا جن فقارك انت دا أخوين يلو بزنا قرابزي سلازي جن أنا نعون دايكون كنز مساخو ويكا أنا مسوعي تخون نبونا أدام ندقون ويكا أنا أدام ندقون كدحن دايكون كنز مساخو يلو بزنا قرزي كم زبولا مين قرنا مارتي سلازي كم زيلو الناس اللي يخلو ناب حواريات ملس انت بلي حواريات دقيسهم صنحوه حواريات كا كاب صلوت
ኣቋሪጾም እንታይ ገበሩ ደቂሶም ጸንሕዎ እሞ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከኣኒ ከምዚ ይበሎም ይብለና ማለት እዩ ጉሁ ወጸልዩ ከመ ኢትባኡ ውስተ መንሱት እስመ መንፈስ ይፈቱ ወስጋ ይደክም ኢሉ ማለት እዩ እዚ ከኣኒ ንስኻትኩም ዚ ንምንታይ ናብ ፈተና ከይተኣትዉ ጸልዩን ወይ ከዓ ጸልዩን ትጉሁን ኢልዎም ማለት እዩ ወዲ ሰብ ናብ ፈተና ምእንቲ ከይኣቱ ክጸልይ ከም ዘለዎ ወዲ ሰብ ከኣኒ ኩሉ ግዜ ኣብቲ ዝመጽእ ዘሎ መከራን ንዕኡ ከኣኒ ብኦ ንኸይተሓዙ ወይ ከዓ ንዕኡ ንኽሓልፉ ጸልዩ ይብሎም ማለት እዩ ስለዚ እምበር ኣብዚ ግዜ እዚ ከዓ ንምንታይ ደቂሽኩም ኣለኹም ምክንያቱ መንፈስ ድልው ኢልዎ ስለዚ መንፈስ ኩሉ ግዜ መንፈስና ከም እንፈልጦ ኩሉ ግዜ ድልው ማለት እዩ ስጋ ግን ድኹም እዩ ስጋ ምድቃስ ይፈቱ ስጋ ምብላዕ ይፈቱ ስጋ ምዕራፍ ይፈቱ ማለት እዩ ነፍሲ ግን ኩሉ ግዜ ናብ እግዚአብሔር ቀረባ ስለ ዝኾነት ወይ ከኣኒ ነፍሲ እተን ሰለስተ ባህርያተ ነፍሲ ተባሂለን ዘለዋ ኩሉ ግዜ እዚን ህያዋን ስለ ዝኾና ወይ ከዓ ነብስኻ ህያዊት ስለ ዝኾነት ኩሉ ግዜ ህያው ወዲ ሰብ እውን ወላ ደቂሽ ኩሉ ኣብ ለይቲ እውን ብሕልምን ብኻልእ ዝረኣየ እንታይ ነፍሲ ኩሉ ግዜ እንታይ ድልውቲ ከም ምዃናት ነብስኻ ኩሉ ግዜ ብሕልሚ እውን እግዚአብሔር ኣምላኽ ዝግለጸሎም ንቅዱሳን እንታይ እተልንያ ታ ነፍሲ ህያዊት ከም ምዃና ዝገልጽ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ እምበር ነዚ ንምንታይ ጸልዩ ይበሎም ማለት እዩ ምክንያቱ ክሳብ ክንዲ ዝኣክል ዲኹም ድኹማት ኢልዎም ማለት እዩ እንደገና ሞሊሽ ከኣኒ ክጽሊ ናብኡ ኸደሞ በዚ ከዓ ምስ ጸለየ እንታይ ገበረ ይብለና እሳቶም ከዓ ደቂሶም ጸንሕዎ እንደገና ኢል ማለት እዩ እንደገና ደቂሶም ጸንሕዎሞ ከመዝንስ እንኩኑ ተጊሃ ኣተ ሰዓተ ምስልየ ኢሉ ንሓንቲ ሰዓት ተኣክል ኳ ምሳይ ሙቃምሲ እንኩም ንምንታይ ከይና ፈተና ከይተኣቱ ጸልዩ እንደገና ከዓ ከምዚ ይበሎሞ ሳልሳይ ግዜ እውን እንተራእዮም ደቂሶም ጸንሕዎ ይብለና ማለት እዩ በዚ ከዓ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ሓንቲ ጸሎቱ ወይ ከዓ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ መላሊሱ ሓደ ጸሎት ምዃኑ እዚ እንታይ እዩ ዘይምቕያሩ ሰለስተ ግዜ ምጽላዩ ናይ ሰለስትነቱ ዝገልጽ ናይ ኣብ ናይ ወልድ ናይ መንፈስ ቅዱስ ከም ንብል ማለት እዩ ከምኡ ከኣኒ ሓደ ጸሎት ምግባር ከዓ ናይ ሓድነቶም ዘገልጽ ምስጢር ከም ምዃኑ በዚ ነገር እዚ የረዳእና ኣሎ ማለት እዩ ስለዚ እምበር ኣብዚ ግዜ እዚ ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ስለዚ ወዲ ሰብ ዝተሓዘላ ሰዓት ስለ ዝኣኸለት እቲ ይሁዳ ክገብሮ ዘለዎ ከኣኒ ሕጂ ክገብሮ ስለ ዝኾነ ስለዚ ተንሲእና ንኸይድ ንዑናይ እንተኾነ ግን ሕጂ እንታይ ገበሩ ይዕርፉ ዕረፍቲ ነብሲ ረኸቡ ኢሉ እንታይ ከም ዝገበሮም ከም ዝምሃሮም ስለዚ እምበር ኣብዚ ዕለት እዚ ብዛዕባ ጸሎት ስለ ዘስተምሃረ ወይ ከኣኒ ስለ ዝጸለየ ክሳብ ረሃፅ ዝኣክል ናት ናይ ጎይታና መድሓኒናን ኢየሱስ ረሃፁ እሞ ከኣኒ ክሳብ ደም ዝኣክል ረሃፅ ኣብዚ ግዜ እዚ እንታይ እዩ ነብሲ ተጨኒቓ ከም ዝሰገደን ከም ዝጸለየን ይነግረና ኣሎ ማለት እዩ እዚ ከዓ እንታይ እተልናዮ ወዲ ሰባት ከምቲ ነቦና ኣዳም ብሃፈፃማኻ ብላዕ ኢልዎ ዝነበረ እዚ ከኣኒ ቆንደና ኣቲኻ ስዋይ ኣቲኻ ጾም ጸሊኻን ሰጊድካን እንድሕር ዳኣ ናባይ ተጸሊኻ ኣነ ከዓ እንታይ እዩ ጸሎትካ ክሰምዓካ እየ መስዋዕትካ ክሰምዓካ እየ ስግዳንካ ክቕበለልካ እየ ከም ዝበሎ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ከኣኒ ኣብ ከቢድ ጭንቀት ክበጽሓና ከሎ ናብኡ ናብ እግዚአብሔር ኣምላኽ ክንጽሊ ከም ዘለና ስለ ዝነግረና እዩ ማለት እዩ ስለዚ እምበር ጎይታናን ኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ በዛ ዕለት እዚኣ ወይ ከዓ ኣብዛ ጸሎት እዚኣ ብዙሕ ነገር ይምህርና ማለት እዩ ብዙሕ ነገር ይምህር እቲ ቀዳማይ እንታይ እተልናዮ ቅድሚ ዝኾነ ወይ ከዓ ቅድሚ ዝኾነ ይኹን መከራ እንታይ ክንገብር ከም ዘለና መከራ ኣብ ዝመፀና ግዜ መከራ ኣብ ዘበልና ግዜ ናብ እግዚአብሔር ኣምላኽ ክንዕቀብ ከም ዘለና ናብ እግዚአብሔር ኣምላኽ ክንጽሊ ከም ዘለና ማለት እዩ ኩሉ ግዜ ወዲ ሰብ ሽግርን መከራን ዝተፈራረቆ ዛ ህይወት እዚኣ ከምቲ ጸልማትን ብርሃንን ዝተፈራረቀ ጥዑምን ሕማቅን ዘሎ ከምኡ ከኣኒ ውዑይን ዝሕሉን ዘሎ ኣብዚ ዓለም እዚ ናይ ግድን ጽድቅን ሓጢያትን ዝተፈራረቀ ስለ ዝኾነ ከዓ ንሕና ኣብ ግዜ ሽግርን መከራን ከዓ ናብ እግዚአብሔር ኣምላኽ ክንጽሊ ከም ዘለና ይነግረና ማለት እዩ ከምቲ በዓሉ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሎሙን ክወሃበኩም ድልዩ ክትረኽቡ ኢኹም ማዕጾ ክሓኹሑ ከዓ ክረሓወልኩም እዩ ከም ዝበለና ንሕና ከኣኒ ማዕጾ ክረሓወልና ወይ ከኣኒ ከምኡ ከኣኒ እቲ ዝለመናዮ ክወሃበና ዝደለናዮ ምእንቲ ክንረክብ ናብ እግዚአብሔር ኣምላኽ ክንጽሊ ከም ዘለና በዚ ሓደ ምሂርና ካልኣይ ከዓ እንታይ እዩ ኣብ እንጽልየሉ ግዜ ሓገዝ ካብ ካልኦት ክንደሊ ከም ዝግባአና ማለት እዩ ኣብዚ ከዓ እንታይ ኢሉ ንሃዋርያት እንታይ ኢልዎም ትጉሁ ምስልየ ኢልዎም ማለት እዩ እንተኾነ ኣነ ክጽልይ ከይድ ኣለኹሞ ንስኹም ከዓ ምሳይ ጸልዩ ትጉሁ ንሕና ከዓ ንደቂ ሰባት እንታይ እዩ ኣብ ጸሎትኩም ዘክሩና ወይ ከዓ ንኹሉ ግዜ ክንጽሊ ከለና ንስኻትኩም ከዓ ምሳይ ተጊኹም ጸልዩ ከም ንብል ንሕና እውን ሓገዝ ከም ዘድልየና ነዚ ኢና ከኣኒ ብናይ ኣቦታትና ኣማላድነት ብናይ ኣዴና ቅዱሳን ድንግል ኣማላድነት ብናይ መላእክት ተራድኣነት ኩሉ ግዜ እንታይ ንገብር ንሕና ንምህፀን ማለት እዩ ከምቲ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዓቶም እሶም ዝድግፍዎ ይኮነን ምሳይ ትጉሁ ምሳይ ጸልዩ ማለት ግን እንታይ
انتايو نحنا كل غزي حبيركا مصلاي كم زغبا اندغنا خا بينخاوين بينو خادو خاطم مرحقخا بينخاوين بسواء يخون بخال يخون كم تصلي بهذا ነገር زي زردانا مخانو يردان كم مخاني فقادناتنا زي كونسي فقادك يخوننا خنصلي خم زغبانا ابزي كردو زغبانا كل زي مچم دق سبات نحنا طراي نحنا ندليو وهبنا ندلي هافت تدلينا هافت خنصل ندلي كم مخاني صبقت غالن سيتي انت خوينا صبقت غالن سيتي وي كاسنا مغبارا صبقه ندلي كل جزيون كم خالق نجارات ندلي ويك أنا أبسدت نحتلنا خاني كابسدت ناب عدنا ناب سدرا بيتنا أبزو صاحب عنا خمسنا كم خاطهم أبتلع على زي بس إحنا نخون بس إحنا خنصل نخونا جن جزيابير أمنا كم فقار كا يخون الله كنصل خمس جبأنا ينجرنا مخانو بك فك عدزي أك يكون وأكو فك عدزي أيه كم زولا قويتا إسكوز أو أبوي كم فقار كاد أمبر كم فقار يا يخون الوا مالتي ስለዚህ ካንሕና ካና ብግዚአብሔር አምላክ ክንጽል ኸላ ኦ ጎይታ ከምናተይ ፍቃድ ከምናተይ ድልየት ዘይኮነስ እንታይ ዳ ከምናትካ ፍቃድን ከምናትካ ድልየትን እዚ ካ እንታይ እትና ዓይ ዘድልየኒ ንስኻ ትፈልጥኻሞ እቲ ዘድልየና ሃበኒ ወይ ካኒ እቲ ኣነ ክድሕነሉ ዝኽእል መንገዲ ትፈልጥኻሞ ንዓይ ድሕነት ሃበኒልና ክንጽል ከም ዝግባአና ኣብ ዝዕለት እዚ ይነግረና ማለት እዩ ከምኡውን መላሊስካ ምጽላይ ከም ዝግባእ ማለት እዩ ጎይታናን አምናኸና መድሓንያ ክሳብ ዝዕለት እዚ ዝመሃረና እንታይ እተልናዮ መላሊስና ክንጽል ከም ዝግባአና ሓደ መዓልቲ ጸሊና ጥራይ እንታይ ኢና ስቕ ክንብል ከም ዘይግባአና ተመላሊስካ ምጽላይ እንታይ ኢና ዓቢ ነገር ናብ እግዚአብሔር አምላክ ማዕረኽ እንደይ ቀረባ ምዃንካ ጸሎት ካኒ ተራክቦተ ጸሎት ብሂል ተራክቦተ ምስለ እግዚአብሔር ከም ዝኾነ ጸሎት ምስ እግዚአብሔር ምርኻብ ስለ ዝኾነ ናብ እግዚአብሔር አምላክ ከምቲ ኢራብና ዓይነ ማያት ከም ትናፍቕ ኣነ ኸዓይና ፍቐካ ኣለኹ ዝበለ ዘማራይ ዳዊት نحنا خاني كل جزية نافقوت جزية أبير هالينا صلتنا خمس سمعنا فديتنا ناوهن قرب كم زلنا بزي نجرنا مالتيو سلذي كم أون منفس دلوس لزخونة سجاخة أدخومي سلذي منفس كل جزية دلوس لزخونة سجاخة دخوم سلزخونة كل جزية سجانا خيوحت أنا بمنفسنا كل جزية تجهنا ناب جزية أبير أملاك نصل خمس زلنا نفتنا خيت أتوس الليو إلوه مالتي سلذي إحنا أقول لك زين فتنا من تخين أتون تاين قبري قبأنا كنصلي قبأنا مالتي كم خا أمود أتخان تايو منفساو عرفتي يركب مالتي ندحر دا أسخان نابق زي أبير نجركا تحليف كايو نابق زي أبير كله ندحر دا تقريب كايو عرفت نفسي سلذي قويتنا مدحنا إيس كروسوس نبي هواريات تايلهم دقيم لوميس بقى يعرفوا يا أخلوكمي دقيم دقصو يعرفوني أخلوكمي لهم مخنياتو عرفت نفسي كم زركب صلات صلي خا نابق زي أبير تقريب كايو عرفت نفسي كم زركب قويتنا أمنا خلنا مدحنا إكسس على تزيع صلات حمس تفعلت المخنيات نزي صلات زي كمهرنان ويكا نزي خص مهرنان سلز دلية صلات حمس تبهيلات صواع مالت كم كلايكا معلت زي أوي كذا حموس زي أخا حسبة حموس تبهيلا تصوع مالت حسبة حموس تبهرت المخنيات كا قويتنا أمنا خلنا مدحنا إيس كروستوس فتسوم تحتنا زر أيلون إجردك موزا مرتو زحص أولا علت سلزخونة حسبة إجر تبهيلا تصوع مالتيو زي كا قويتنا أمنا خلنا مدحنا إيس كروستوس كابز عالم زي حال فلو ويكا أني نفتنا يبهاري أبو نابق زي أبي ربو زخدو لجزية سلز فلت دك موزا مرتو أب مستير أب زر يول لجزية أنتي كم زجبر إجردك موزا مرتو خمسة حصوي ابن مالتي زيكا أنت هيبل وأفكارهم اللي أهو اللي وستعلم أبز عالم زيكا كسب مود أتخا أبز عالم زي نتم دك مزاورته أفكارهم يقولنا مالت أفكارهم زول المخنيات أنت إن عتينا يتقدمي أفكارهم زول غير دك مزامرته حصوي مالتي أفكارهم زلزلوا معرخن دي عملاق كنسو تحتي له غير دك مزامرته حصوي ميلو كم خافت ما أفكارهم مالت كأني سجوا اندمون هاومي بعلة حمص سجوا اندمون زهابور لعلة سلزخونه مالتي كم أول فت ما أفكارهم مالت كأنتايو كسك على الكمية كموتها الكمية سلزولهم بزي فت ما أفكارهم يقول مالتي كم وخم ربعك أفكارهم كأخذ كذا كبر ولد النت هاوم يقولنا مالت كبر ولد النت كم زهابهم بزعلة زي قدس بيت كريستيان تسمهرنا مالتي سلازي قويتنا أمنا خلنا مدحنا إيس كروسوس تاي جبري بتقدمي تساعات نايمشات إغردك مزامرتو نخحصم تاي جبري له حدا نبتيرا أمسيو مايموليو إتي نتصلو أوديقو ديك تعقي تعاتيقو خفيلو كحصوم جمري يقول مالتي سلازي حواري قدس بيتروس نعاخ حصوكاي ولموني اسغا قويتا إخا نسغا أملا إخا أنا جنب أخا أي حصبني ولا مالتي سلازي قويتنا أمنا خلنا مدحنا إيس كروسوس إذا أنا زقبر زلخو إذا أنا حجز فصم زلخو حجي أي تفلطوني خا دحارجن كتفلطوخا كتفصمون خا بولمو أنا أنت زي حاسبك أبزي كفلي
مساي بوتا يبلكان بولمو مو غويتاي اندحر دا مسخا خفل زي بلي اندتا اخوينو تغري زي كونكا تحصبنيسي كلاي نفسين اعداوين حصبن بولمو غويتانان امنخنان مدحنان يسوع كريستوس كا انتاي بلي يبلنا انا اتي اغرو زتحصبه كلنتن حصبيو يبلكا لخيلو تخونه غن ازي كاني نصحاتكم كلكم تخونه غن كلخاتكم ايكونكم نيلو ها يهودا خمزه حزه سلازفلط زنبره مالتي سلازي بزي مستير ازي كا نزي غورم يبلنا سلازي ابي قدس بيت كريستياننا خمتريو انتاي تبل بقدس بيتروس جمره يبل مالتي قدس بيتروس جمرمو نسخه ابيمو ويبلمو ايمركو زغور كلكم يلومات اذا انا زغور زلخوس تسوعل ودلخوم اذا انا نعخم زفصملكم زلخو نغرسي تغبر ودلخوم بلمو بزي كاني غويتانان امنخنا مدحنن يسوع كريستوس انتم مستتبلون يلقنا واغزينا وسنايه تبلو اسمه كما هو انا يقول مالتي نعاي ليقناكم املاخنا اخا مرحين اخا كم باركم كان صبق اللهو يلوم انت خونه جن انا املاحكم كنسي ممهركم كنسي اغريكم كاب حصبكو كمز غبر وكمز نغر يلوم سلازي كمز انا زغبر زلخو غبرو كم اون غركم كا مهارو استمهرو يلو نتم دق مزامرتو هابم مالت سلازي بار اذا علت ازيا اغر دق مزامرتو زحصبلا علت كم اون تحتنا فصوم تحتنا زرعيلا علت سلازي خونت اذا علت ازيا دق مزامرتو زحصبلا سلازي خونت بزي يردانا مالتي ابز علت ازي نزف صوم تحتنا زي زرعيه نزف صوم ناي فقر ناي غويتا زرعيه قدوس يوحنس غويتا يسوع كريستوس حصيب مسوده اتا زحصبلا تعاطقاتمو بزي كاني فتوت صور انتي غور كاور حقول يبل ما ارغ ملائكه خاني بصحيبل بزي كاني فوق اغزي تبايل تصوعمو اغر مسقل كاني ندينا قدس قدسان دنگل مريم كاب دق سبات بدحري انصحنا زبصحو نس سلازخونه نعا نابيتو حزوا خمز خده قدس بيت كريستياننا تنغرنا مالتي سلازي بار ابزي كنرد زغبانا نحنا اغايش ابز مصلنا غزي عبيت ابز مصلنا غزي انتي غرنا كن حصب كم زلنا تنغر مالتي بار از علت زي از ساعات زي فليز ولا سرعات زلو سلازخونه كاب باباس باتريارك جميركا كساب كهن زلو ناي قدس بيتكريستيان ابوتاتكا از علت زي ناي غويتا يسوع كريستوس تخطيلهم ويكا يسوع كريستوس كمزي مهارون كمزي غورون كمزي ولا متن نخلو مؤمن اب قدس بيتكريستياننا اغارو نحصبو از علت زي يذكروا معناتي كمزي غورون كحصب خلو خاني ابنت كم ناي اوليع ويكا ناي مين قصل غورون كحصب له خلو زي مستير الله ايناي على بيتكريستياننا تلنا مات از مستير زي كا انت ايد دحرداتيلنا كمتي مين ويكاني اولي نختبول عويكا نختحيخم مرير كم زخونه غويتانان امنخنان مدحنان يسوع كريستوس كا علته حامس كوينو نصباح علته عربي زفسس ويكاني زقبلو مكرا مرير كم مخانو ويكاني ابت غزي نسو زقبلو مصيص حاموت مرير كم زخانو نخغلص يلوم قدس بيت كريستيان ابوتاتنا بز خمزي مستير يخود ماله سلازي زعلته زيا حصبته اغر تبهيلا تصواع مالتيو كم سالساي كان ترينا خا ناي مستير حاموس تبهيلاو تصواع زعلته زيا زعلت زيا ناي مستير حاموس تبهيلا تصواع مالتي قدوس قربان وي كان استفصمو استسارع على علت سلازخونه مالت قدوس قربان استصلع على سلازي قربان مالت انتي مالتي امها ناب اغزيابير زقرب مسواعتي وي كاني تملاشي زي ولو مسواعتي مالتي سلازي ازي كان حدغت حطيات زخون مسواعتي كم خانو بزي يردعنا مالتي منالبات قربان معاش جميرو اندحرتيلنا اخلنا نقرا منقدنا دحري ادامي جميرو مالتي دحر ودقت ادان كم زجمره كم اون مصحف قدس كا اوريز فطرت معراف 4 فقد 4 ابيله امصا مسواعته انبكر اباغيهو وام سوهانيهم ونصر اغزيابير لا الى ابيل ولا الى مسواعتي يود مالتي زي كاني ابيل كابت زبلصا بغيعو صبح امصيو نغزيابير املاح مسواعتي اقربمو اغزيابير كاني اب نصهنا اب قنعنا نايبونا ابيلن اب مسواعيتون كاطمته يبل ماتي كومو خا مسواعيتو تقبلوا مات مسواعيتو خمس تقبلوا دا بخمي فلت انت كاب سماي موصيو حاو خمس ولعلو بزي نغر زي يرينا ما سلازي كا ناب اغزيابير زقرب مسواعيتي سلازي سلازونه قربان استسرع على المسير مغنيات ازي جن زخونل انت ايتلنايو مع استجمرتلنا ازي غويتان امنخنا مدحنان يسوع كريستوس بزعبا ناتو مسواعيتي بعلو مسواعيتو خينو ابيت الازار بعلته حاموس انتي زغورو لعلتيو
مستير زرعايلو علت ወይ ከዓ مستير سرع علت ስለ ዝኾነት ናይ مستير علت ተባሂላ እቲ ናይ ኦሪት ዝነበረ ናይ ብእንስሳ ዝቀርብ ዝነበረ እዚ ግን ብናይ ጎይታናን አምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ዝቀርብ መስዋዕቲ ማለት እዩ ናይ ንኹሉ ዓለም ዘርሕቕ ወይ ከዓ ናይ ዓለም ሓጢያት ዘርሕቕ ገንሸል በጊዕ ኢሉ ቅዱስ ዮሐንስ ከም ዝተዛረበ ይገልጸልና ማለት እዩ እንተኾነ ግና መስዋዕቲ ኦሪት ሓሊፉ መስዋዕቲ ሓዲስ ብምትካ ድሕነት ነፍሲ ዘውህብ ምስጢር ቁርባን ብጸሎት ሐሙስ ኣብ ገዛ አልዓዛር ብጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ከም ዝተጀመረ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 26 ፍቅዲ 26 ዘሎ ክሳብ 29 ክርእ ይግባአና ማለት እዚ ከዓ እንታይ ይብል ክበልዑ ከለው ክርስቶስ እንጀራ አልዒሉ አመስግኑ ቆሪሱ ነቶም ደቂ መዛሙርቱ እዚ ስጋ እዩ እንክብልዑ እዚ ውን ከምኡ እንደገና ከዓ ከምኡ ከዓኒ ጽዋ አልዒሉ ከዓ እዚ ከዓኒ ምእንቲ ንብዙሓት ንሕድገት ሓጢያት ዝፈስስ ዘሎ ደመ እሞ እንክስተይሉ ከም ዝሃቦም ይብለና ማለት እዩ በዚ ከዓ እዚ ናይ ሓድሽ ኪዳን ደመ እዩ እሞ ካብዚ ኩልኹም እንክስተዩ እናበለ ሃቦም ከምዚ ገሩ ኣብ 13 ቆሪሱኹም ዝሃቦም ቅድስት ቤተ ክርስቲያንና ተሰምህረና ማለት እዩ ስለዚ በአር ጎይታና አምላኽና መድሓኒቱ እቲ ትኩስ ደም ወይ ከዓ ትኩስ ስጋ ገሩ በዚ ዕለት እዚ ሃቦም ይብለና ማለት እዩ በዚ ከአብ 13 ቆሪሱኹም ዝሃቦም ይነገረና ኣብ 13 ዝቆረሰሉ ምኽንያት ወይ ከዓ ኣብ 13 ዝገበረሉ ምኽንያት እንታይ እንድሕርተይሉ ጎይታናን አምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ንጽባሕ ዕለተ ሓሙ ወይ ከዓ ዕለተ ዓርቢ ዝቁርስ ስጋይ ከምኡ ከዓ ዕለተ ዓርቢ ዝፈሰስ ደመይ 13 ሕማማተ መስቀል ከም ዝቅበል ንኽገልጽ ኢሉ ኣብ 13 ቆሪሱ ሃቦም ይብለና ማለት እዩ እቲ ካልኣይ ከዓ እንታይ ተልናዮ ንምውሳዱ ስለ ዝፈርሑ ይብለና ማለት እዩ እዚ ከዓ ሓጅ ትኩስ ደምን ስጋ ወዲ ሰብ ተዘይበላዓኹም ደሙውን ተዘይሰተኹም ከም ዝበሎ ትኩስ ናይ ጎይታ መድሃኒ ዓለም ክርስቶስ ስጋን ደምን ኮይኑ ስለ ዝረኣይዎ ፈርሑሞ ጎይታ መድሃኒ ዓለም ክርስቶስ ከዓ ነቲ ስለ ዝፈርሑ ነቲ መበል 13 ንዕኡ ጥዒሙ ንዕኦም ከዓ አጥዓሞም ከምቲ ቆስ ጥዒሙ አጥዓሞም ከም ዝበሎ ኣብ ቅዳሴ ማርያም ዘሎ ማለት እዩ ስለዚ ከዓ እዚ ጥዒሙ ከጥዕሞም ኢሉ በዚ ኣብ 13 ቆረሰ ይብል ከምኡ ከዓ ከም ሳላይ ስርዓት ንኽምህሮም ኢሉ ማለት እዩ እዚ ዕለት እዚ ናይ ምስጢር ከም ዝበልናዮ ሓድሽ ምስጢር ስርዓት ዝምሃረሉ ዕለት ስለ ዝኾነ ማለት እዩ ሊቀ ካህናት ኮይኑ መድሃኒ ኢየሱስ ክርስቶስ እንታይ ሓድሽ ስርዓት ዝምሃረሉ እዚ ከዓ እንታይ ተልናዮ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዕኡ ከይቆረበ አቅሪብዎም ተዝኸውን ነሩ ሎሚ ውን ኣብ ቅድስት ቤተ ክርስቲያንና ሰራይ ካህን ነቶም ንዕኡ ከይቆረበ ንተኻልእ መቅረቦ ነሩ ስለዚ ግን ጎይታ ንዕኡ ቆሪቡ ስለ ዘቅረቦም በዚ ከዓ ስርዓት ምሂሩ ናይ ቅድስት ቤተ ክርስቲያን ናይ ነገረና ማለት እዩ ከምኡ ውን ከም ራብዓይ ተርኢና ያኻኒ በቶም 13 እጽዋት ዕጣን ዝተባሃሉ ማለት እዩ እዚኦም ከዓ ዕጣን ከም ንፈልጦ ምዕረግ ጸሎት ከም ዝኾነ እቶም 13 ዓይነት ናይ እጸው ዕጣን ዘለዉ ምዕረግ ጸሎትና ዝኾኑ ወይ ከዓኒ ሊቀ ነቢያት ሙሴ ውን ነዞም ኩሎም ናይ ዕጣን እዚኦም አቀመሞም ዝበሎ እዚ ምስጢር እዚ ከዓ በዚ ምስጢር እዚ ከዓ ኣብ 13 ገሩ ናይ ምዕረግ ጸሎት ኣብ ንገረሉ ግዜ ከም ዝገበሮም ይነገርና ከምኡ ውን ከም ሓሙሻይ ተርኢና ያኻኒ ጌዴዎን በ13 ዝቀርብ ወይ ከዓ መስዋዕቲ ገሩ ከም ዘቀረበ ይነገርና ኣብቲ መጽሐፈ መሳፍንት ከም ትረኽቦ እቲ ንጹህ መስዋዕቲ ዘቀረበ ኣብ 13 ገሩ ፈቲቱ ወይ ከዓ ናብ እግዚአብሔር ከም ዘቀረቦ በዚ ከዓ ጎይታናን አምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከዓ እንታይ ገበረ ይብለና ኣብ 13 ገይሩ ቆሪሱ ሃቦም ይብለና ማለት እዩ ከምኡ ውን እዛ ዕለት እዚኣ ኣብ ቀድም ኣቢሎም እቶም 12 ነገደ እስራኤል ዝወልዕዎ ዝነበሩ መስዋዕቲ ወይ ከዓ ናብ እግዚአብሔር ዘቅርብዎ ነበሩ መስዋዕቲ ዝወልዕዎ ናይ ቡሊ ከም ዝነበረ ኣብዚ ከዓ በቶም 12 ሐዋርያት ገሩ እንታይ ገበሮም ይብለና ነቶም 12 ሐዋርያት ከም ዝወልዕዎ ገበረ ይብል ማለት ጎይታናን አምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ፍሩይ ወይ ከዓ እዚ ናይ ምስጢር ዝበልናሉ ምኽንያት ከዓኒ በጀካ ነቶም 12 ሐዋርያት ምኽንያቱ ነቶም 120 ቤተሰብ ዘየርአዮም ነቶም 12 ሐዋርያት በይኑ ንዕኦም ዝሃበሉ ምኽንያት እንታይ ተይሉ በጀካ ካህናት ወይ ከዓኒ ሐዋርያት ዝተባሃሉ ምሳሌ ናይ ሐዋርያት ዝኾኑ ካህናት ጥራይ እንታይ ነዚ ምስጢር እዚ ዘቅርብዎ ብምዃኑ ማለት እዩ እዚ ከዓ ብዕለተ ዓርቢ ኩሉ ግዜ ናይ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ዕርቃኑ ምስጢሩ ተርእናዮ ዕርቃኑ ኣብዚ ዝተሸፈነሉ ግዜ ዕርቃኑ ኣብ ዝወፀሉ ግዜ እንታይ እዩ እዚ ፀሓይ ከምዚ
كم زصلمتت ورح دم كم زخونه كواخفتون كم زرغفو بزي كاني مستير ناي غويتا يسوع كريستوس كم شفنوا حجخ مغارجا شفينا ابوتاتنا اب قدس بيت كريستياننا اتا حقنيا سغان دم ناي غويتان امنخنا مدحنان يسوع كريستوس نعنا كم زهونا بزي نغر زي يردعنا مالتي كم خمرا بعين ريخا ازي مستير زي انتي تبهايل وكا ز حموس دي انتي تبهايل تصوا ناي حدش كيدان حموس تبهايل تصوا مالتي زي اخا ناي حدش كيدان حموس تبهايل مخنيات انتي اندحر داتينا مسواعيت ناي اوريت بانسسان بدمن زنبره حليفو مسواعيتي بتي حقنيا زخونه مدحني عالم يسوع كريستوس مسواعيت انتي زخونه زسلز تقير مالتي ناي حدش كيدان وكا حدش سرعات حدش كيدان مالت حدش وعل حدش سمع خم زخونه ازي كا اتناي مسواعيتي اوريت بخفتن كم خاني بأباجعين بدمن زنبره السو حليفو ويكأن السو تريفو اتحقنيا زخونه بعلة عربي زتقورس سغاناي مدحاني عالم كريستوس بعلة عربي زفسس دمو سلاز قيرو مالتي ስለዚህ በዚህ ሐዲስ ኪዳን ተባሂላ እዛ ዓለት እዚያ ትጽዋዓ ማለት እዩ እዚ ከዓ ከምቲ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 11 ፍቅድ 25 እንታይሎ ወይ ቤሎም ውእቱ ጽዋዕ ዘሐዲስ ስርዓት ውእቱ ደምየ ከመዝ ግበር ወእንዘ ተሰትይዎ ተዘከሩኒ ማለት እዚ ጽዋዕ እዚ ብደመይ ዝኸውን ሐዲስ ስርዓት ይሞ ነዚ ክጽትይዎ ከለኹም ወይ ከዓ ነዚ መስዋዕት እዚ ክትወዕዎ ከለኹም ንዓይ ከዓ ኩሉ ግዜ ትንሳኤን ሞተይን ዘክሩ إلو غيتا يسوع كريستوس انتاي حدش سرعات وكا حدش كيدان سلازخونه بز ነገር እዚ ክንፈልጦ ይግባና ማለት እዩ ስለዚ እዚ እንታይ ይተልናዮ ናይ ኦሪት ሓሊፉ ክንብል ከለና ናይ ኦሪት እንታይ መስዋዕት ናይ ኦሪት እንታይ ጥቅሚ ይህብ ነሩ እንድሕተርኢና መስዋዕት ናይ ኦሪት ዝህቦ ነበረ ጥቅሚ እቲ ቀዳማይ እንታይ ኢዳ እንድሕተይና ድሕነት ስጋን ምንጻህን ይህብ ነበረ ይብል ማለት እዩ እዚ ድሕነት ናይ ስጋ ደዌ ናይ ስጋ خمو خاني منصح يهب نبر مات مخنيات اب فلاي زبون اوريت حاتيات زغبر سب قطታ እንታይ ይገብር ነር ይብል ለምጽ ይወጽ ነር ማለት ስለዚህ ንሕድገት ሓጢያት ዝኸውን ዓመስ ዝገበረ ናይ ሕድገት ሓጢያት በግዕ ወይ ከኣኒ ሓደ ዲቤላ ኣምጽኢኻ ናብ እግዚአብሔር አምላክ መስዋዕት ይቅርቦሞ እቲ ካህን ከዓ ኣብ ትሊቀ ካህናት ከዓ ብጸሎት ገሩ ከዓ ካብ ለምጽ የንጽሖ ከም ዝነበረ ስለዚህ እዚ መስዋዕት እዚ እንታይ ይገብር ነር እዩ ናይ ድሕነት ናይ ስጋ ወይ ከኣኒ ምንጻህ ስጋን ይህብ ከም ዝነበረ ከምኡኻ በረኸት ስጋ ይውህብ ነበረ ይብል ማለት እዚ መስዋዕት እዚ ናብ እግዚአብሔር ተቅሪብካዮ እዚ ቁርባን እዚ ናብ እግዚአብሔር እንድሕር ተቅሪብካዮ በረኸት ናይ ስጋ يهوبك خمس نبرة بزي ويكا يهوب خمس نبرة تنقرنا زيكا لأما أكبك أوريتك تبل كراميك وتريئي ولد كين مالتي سلازي نزي بأوريت زلا حقي أصنعها اندحر دانا بإجزي أبير زقرب بنصهنا مسوائت اندحر تقريبك اتي اخلقها ناي كرامي ناي قفقا خم تبل كم وين خاوين ناي كرامي خم تستي كم أخاني اتي ولد كا دق خاني عد مصغيبكا انتي كم تري يغبر كم زنبره از مسوائت زي نغر معناتي كم اون غزياو عرقي يوهو نبره معناتي غزياو عرقي يوهو كم زنبره خاني قدس بيت كريستياننا بزي تنغرنا الله معناتي ስለዚህ غزياو عرقي يوهو كم زنبره حج خاني ناي غويتانان امنخنان مدحنان ኢየሱስ ክርስቶስ حدش سرعات ተተኪኡ ማለት እዩ ስለዚህ ባር ናይ ጎይታናን አምናخنان መድሓናን ኢየሱስ ክርስቶስ ስጋ እንደምንግና እንታዩ ናይ ዘለዓለማዊ ህይወት ከም ዘውሁ ማለት እዩ ዘለዓለማዊ ህይወት ወይ ከዓ ድሕነት ነፍሲ ዘውሁ ከም ምዃኑ ይነግር ማለት ምክንያቱ እቲ ኣብ ሕርያቆስ ነዚ እንታይ ልገሪጽ ወሎ ከምዚ ግንባር አኮ ከመስዋዕቶም ለቀደምት አበው ዘመደበ በግ ሃርጌ ወላ ሃይሚልዎ በደም በግዕ በደም ዝራብዕ ከምቶን ቀዳሞት ሰባት ዝስውኡ ዝነበሩ መስዋዕቲ አይኮነን ዳ እንታይ ዳ አላ እሳቱ ኡቲል ማለት እዚ ግንታዩ እሳት እዩ እዚ ካኒ መለኮት ዝተዋሃዶ ቁርባኒ መለኮት ዝተዋሃዶ አላ እሳቱ ኡቲል ማለት ስለዚህ ካኒ ናይዚ حدش سرعت ወይ ካኒ እዚ ካኒ ናይ حدش ኪዳን ስርዓት ኢልና ዘለና ካንታይ ድሕነት ነፍሲ ከም ዘውህበና ንዘለ ዓለም ካብኡ ዝበለዐ ካብኡ ሰተይ ካኒ ከም ዘይጸምእ ማለት እዩ ካብ ናይ ጎይታናን አምላክናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ስጋ ዝበልዕ ናይ ጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ደም ዝሰቲ ንዘለ ዓለም ኣይጠምን ኣይጸምእን ከም ምዃኑ ከምኡ ካኒ ምልአት ሓጢያት ናይ ድምሰልና ማለት እዩ ናይ ጎይታናን መድሓናን ኢየሱስ ብዕለተ ዓርቢ ዝተገብረ ስርዓት ምልአት ናይ ሓጢያት ናይ አቦና አዳምን ሔዋንን ደቁን ናይ ኩሉ ዓለም ሓጢያት ዝደምሰሰሉ ስለዝኾነ ሓጢያት ዝድምሰሲ ማለት እዩ ስለዚህ ብደም ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካኒ ከም ንነጽህ ስለ ዝነገረና ማለት ከምኡ ከዓ ናይ ዘለ ዓለም ህይወት ይህበና ማለት
ስለዚህ እትቀንዲ እዛ ሓድሽ ክርዓት ዝተባሃለ ኻንታይ ናይ ዘለዓለም ህይወት ዘውርስ ብምኻኑ በዚ ክንፈልጦ ይግባአና ማለት ዘበልዓ ስጋዬ ወዘሰትየ ደምየ በህይወት ዘለዓለም ይብል ማለት እዩ ስጋይ ዝበልዕ ደመይ ሰቲ ናይ ዘለዓለም ህይወት ኣለዎ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 6 ዘሎ ማለት እዩ በዚ ነገር እዚ ክንፈልጦ ይግባአና ማለት እዩ ስለዚ ናይ ዘለዓለም ህይወት ከም ዘውርሰና ርኢና ኣለና ስለዚ ናይ ዘለዓለም ህይወት ከምኡ ኸ ናይ ዘለዓለም መንግስቲ ኣምላኽካ ተወርስ ማለት እዩ ኣብ መንጎ ናይ ብሉይ ኪዳን ዝነበረ ቁርባንን ናይ ሓድሽ ኪዳን ቁርባንን እንታይ ፍልልዮም እንድሕር ተይልና ምኽንያቱ ናይ ሓድሽ ኪዳን ካብልናዮ ሓድሽ ምዃንኻ በዚ ይገልጸልና ማለት እዩ እቲ ቀዳማይ ናይ ብሉይ ኪዳን መስዋዕቲ ምድራዊ ማለት እዩ ካብቶም ምድራዊ እንስሳ ዝቐርብ ዝነበረ ማለት እዩ ስለዚ ናይ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ግን እንታይ እዩ ሰማያዊ ማለት እዩ ሰማያዊ እዚ ከዓ ነዚ ኢኻኒ እስመ ህቡሱ ለእግዚአብሔር ውእቱ ዘወረደ እምሰማይ ማለት እቲ ሕብስ ናይ እግዚአብሔር ወይ ከዓኒ ካብ ሰማያት ዝወረደ እዩ ማለት እዩ ምኽንያቱ እቲ ካብ ሰማያት ዝወረደ እንጌራ ህይወት ኣነ እቲ ካብ ሰማያት ዝወረደ ሓቂ ምኽንያቱ ኣቦታትኩም ቀደም መና ኣብ በረኻ ምድረ በዳ ወልዑ እንተኾነ ግን ሞቱ እዩ ማለት እዩ እቲ ኣብ ምድረ በዳ መና ዝወርድ ዝነበረ ካብ ሰማያት ዝወረደ መና ከም ዝሞቱሉ ዝነበሩ ኣብዚ ዘበን እዚ ከዓኒ ዝበልዕ ናይ ጎይታና መድሓናን ኢየሱስ ክርስቶስ ግን ካብ ሰማያት ዝወረደ ናይ እግዚአብሔር ስጋ ኢና ንዘልና ማለት ናይ ሰብ ስጋ ይኮንና ወይ ናይ ላሕሚ ናይ ብዕራ ይኮንና ናይ እግዚአብሔር ስጋ ናይ እግዚአብሔር ወልድ ምስ ገዛእ ፈቃዱ ብደሙ ዘተዓረቀና ኣብ መስቀል ዘፍሰሰ ደሙ እንታይ እዩ ናይ ኣምላኽ ደም ብምዃኑ በዚ ይገልጸልና ማለት እዩ ከምኡ ናይ ብሉይ ኪዳን ደጋዊ ወይ ከዓኒ ኣፍኣዊ እዩ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ውሽጣዊ ኢየሱስ ክርስቶስ መስዋዕቲ ግን ውሽጣዊ እዩ ማለት እዚ ክንብል ከለና ከዓ እንታይ እዩ እቲ ናይ ደጋዊ ሓጢያት ዝነበረ ናይ ዘበን ኦሪት ይድምስስ ነሩ ማለት እዩ ናይ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ዝገዝን ውሽጣዊ ደውየ ውሽጣዊ ሓጢያት ውሽጣዊ ርክሰት እንታይ ዝገብር ዘርሕቕ ብምዃኑ እዚ ፍልልይ ኣለዎ ማለት እዩ ስለዚ እቲ ሓድሽ ኪዳን ዘብሎ ዘሎ ከዓኒ ወይ ከዓ ናይ ሓድሽ ኪዳን ሓሙስ ዝተባሃለትሉ ምኽንያት ከዓኒ በዚ ዕለዚ ዝተሰራዓትሉ ስለ ዝኾነ ማለት ከም ሳልሳይ ከዓ ናይ ብሉይ ኪዳን ስጋዊ እዩ ናይ ጎይታ ግን መንፈሳዊ እዩ ማለት እዩ እዚ ስጋዊ ብልዒ ከም ዝነበረ እቲ ግን መንፈሳዊ ብልዒ እዩ ማለት እዩ ናይ ብሉይ ደጋዊ ብልዒ እዩ መስዋዕቲ ብዘራቢዓትን ብኻልእ ዝግበር ዝነበረ እዩ እዚ ግን መንፈሳዊ ብልዒ ወይ ከዓኒ እዚ ብልዓይ ብልዓ ሓቂ እዩ መስተይ ከዓ መስተ ሓቂ እዩ ናይ ብሉይ ኪዳን ናይ ፍጡራን እዩ ናይ ሓድሽ ኪዳን ግን ናይ ፈጣሪ እዩ ስለዚ ናይ ፈጣሪ ክንብል ከለና ግን እዚ ናይ ፈጣሪ ኢልና ዘለና ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ባዕሉ መስዋዕቲ ባዕሉ ሰዋኢ ባዕሉ ከዓ ተቐባሊ መስዋዕቲ ኮይኑ ንድሕነት ደቂ ሰባት ዝሃበና ምዃኑ ከነስተውዕሎ ይግባአና ስለዚ እምበኣር ንሕና ንመኣዲ ጎይታ ንናይ ዘለዓለም ህይወት ዘውርሰና ናይ ዘለዓለም ህይወት ዘለዎ ኩሉ ግዜ እውን ሓይሊ መንፈሳዊ ሓይሊ ቅድስና ሓይሊ ፍቕሪ ዝህበና እዚ ማለት እዩ ምኽንያቱ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ንስጉኡን ደሙን ብመብልዕን በመስተን ዝገበረሉ ምኽንያት እንታይ እንዳ እንድሕር ተይልና ብልዕን መስተን የፋቕር እዩ ብልዕን መስተን ከም ዘፋቅር ናይ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ስጉኡን ደሙን ከዓኒ ፍቕሪ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ይሕድረልና ፍቕሪ ምስ ደቂ ሰባት የዋሃደና ማለት ስለዚ ናብ ስጋን ደምን ናይ ክርስቶስ ሓንቲ ተድልየና እንታይ እያ ብፍቕሪ እያ ማለት እዩ ብዙሕ ግዜ ደቂ ሰባት ናብ ቅዱስ ቁርባን ዘይንቆርበሉ ምኽንያት እንታይ እንድሕር ተይልናዮ ሓንቲ ተድልየና ቀዳሚት ካብ ቂምን በቀልን ምርሓቕ እያ ናብ ስጋን ደምን ክትቀርብ ተኾንካ ሓንቲ እንታይ እያ ናይ ቂምን በቀልን ዘለካ ኣርሒቕካ ወይ ከዓ ዕርቂ ፈፂምካ ምቕራብ ማለት እዩ እታ ካልኣይቲ ከዓ እንታይ እያ እንድሕር ተይልናያ ከዓኒ ካልኣይቲ ከዓ ሓጢያት እንድሕር ተድሊካ ከዓኒ ሓጢያትካ ብንስሓ ተሓፂብካ ናብ ስጋን ደምን ካልእ ኣይፈለጥኩን ዶ ከምዚ ኣይነበርኩን ዶ ከምዚ ነረልካ ግን ኣብ እምነት ክርስትና ኣብ ተዋህዶ ኦርቶዶክስ ናሃለኻ ከለኻ ከምዚ ገርካ መኣዲ ጎይታ ምሕራም ወይ ከዓ መኣዲ ጎይታ ምእባይ ግን ናብ መቕዘፍቲ ከየድህበልና እንታይ ክንገብር ይግባአና እዩ ነዘን ክልተ ነገር እዚአን ሒዝና ናብ ቅዱስ ቤተ ክርስቲያንና ብምእታው ቅዱስ ቁርባንና ኩሉ ህይወትና ብቅዱስ ቁርባን ክኸውን ከም ዘለዎ ናብራናን ሓዳርናን ክቅደስ ብቅዱስ ቁርባን መርዓና ክንገብሮ ከም ዘለና ቅዱስ ቤተ ክርስቲያንና ከምኡ ከዓኒ ብልዕን መስተን ኣብ ስብነትና ይወሃሃድ እዩ ብልዕን መስተን ምስ በላዕናዮ ኣብ ስብነትና ተዋሃሂዱ ኣካላትና ምስ ኣካላትና ከም ዝወሃሃድ ናይ ጎይታናን ኣምላኽናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ከዓ ካብ ኣዴና ቅድስቲ ቅዱሳን ድንግል ማርያም ስጋ ብምውሳድ ተዋሃሂዱ እንደገና ከዓኒ መስዋዕቲ ኮይኑ ከዓ ምስ ተሰውአ ከዓኒ ምስ ነብስና ከም ዝወሃሃድ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ምስ ነብስና ዝወሃሃድ እንታይ ከነቅርብ ይግባአና እዩ ማለት እዩ
ስለዚህ ናብዚ ቀሪብና ናብ ቅዱስ ቤተ ክርስቲያንና ንሕና ክንቀርብ ይግባአና ነዚ ኻ ብፍሬ ወይኒ ወይ ካ ብፍሬ ስርናይ ዝገብረሉ ኻኒ እንታይ ይተልና ሓደ ትንቢት ምሳሌ ከም ዝነበረ ይገልጸልና እዩ እቲ ትንቢት እንታይ ድሕተይሉ እንፍሬ ስርናይ ወይኒ ወቅብ በዝሃ ሓጎሰይ ካብቶም ስርናይሙን ወይኖሙን ምስ በዝሐ ዝሕጎስዎ ናተይ ከኣኒ ዓቢ ሓጎስ ኮነ ዝበሎ ቅዱስ ዳዊት ትንቢቱ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከኣኒ ብስርናይ بفرة سرناي كم زمسلا حانت فرد سرناي إن حدا تزوي مويتها هيوت كم زي تهبيلو نجزار أسوب بسرناي كم زمسلا كم أوين أنا حق أنيا جندويني إيه إلو خاني تحق أنيا جندويني إن حدا أنا فرم سجندي إن حدا تليوم هيوت كم ويكاني فرا خمسة وصو نسخون كاني مستحق أنيا جندوين نسخونكم مساي ندحر دعاء سجاين دم انتبلي عخون كاني بوزح فرا صدقي بوزح قدسنا بوزح سلام زلوا عرفتي كترخب أخم نخبيلو قويتنا أمنا خلنا مدحنا إيس كورسوس تايو بزيار إن الله ما سلازم بار زعلت زي ناي قدس قربان زتسرع على ويكاني حدث كيدان سرعة زلوا سلازخونت ناي حدث كيدان حاموس سبا هيدا الله مالتيو أما ودعتا خاني ناي ناس إنت حاموس سبا هيدا تصوع مالتيو ناي ناس إنت حاموس توالد المغنيات كأنت أيتلنايو نحاتياتن ديابلوسن باريا خونكا مجزاء ويكا منبار تريفو ودسب زطفو كبري مركابون بزي كأنتايو ناي ناس إنت هيدا مالتيو سلازي حاتياتنا زتوقدلو صلاة سنيات زتسعرلو علت سلازخونه كم أوين ولد النت أفيو زنبرة ولد النت بدي قدس جاء زرخونا له سلازخونه قدس بيت كريستيانا نايناس النت حاموس إلى تسوع ناي مزمر حاموس وانت بلاء أبزق زي ناي مزمر فاسيكا زميرو قيتا إيس كورسوس نبي كم زخده كسل خمس خديلو قدسات مصحف خمس نجرنا مو بحصر زبالة ناي علت حاموس علت زي زحازة مستير وكأن زي كنسوم عن أنا حنا في السامية سلازخونه نزوم بمولهم أبزي እግዚአብሔር አምላክ ጸሎት ምሂርና እግዚአብሔር አምላክ አብዝ ዕለት እዚ ትሕትና ንሕና ኩሉ ናብ ቤትና ዝመጽን ወይ ከአንትና ትሕቲልና እግሪ ደቅ መዛምርትና እግሪ አጋይሽ ክንሓጽብ ከም ዘለና ምሂርና በዚ ከአኒ እቲ ሓቀኛ ምስጢር ዘሎ ከአኒ ነቦታትና ካህናት ከም ዝግባእ ብኢዳ ቦታትና ካህናት ተዋሂብና ናይ ዘለዓለም ህይወት ከም ንወርስ ስጉኡን ደሙን ስለዝሃበና ናጽነትና እንረኽበሉ ምስ እግዚአብሔር አምላክ እዩ ፍቅሪ እንረኽበሉ ምስ እግዚአብሔር አምላክ እሞ ናብ እግዚአብሔር አምላክ ቀሪብና በዚ ዕለት እዚ ክንባረኽ ወይ ከአኒ እግዚአብሔር አምላክ ከአኒ ናብ ቅዱስ ስጉኡን ደሙን ንኸብጽሐና ናይ ዘለዓለም ህይወት ንኸውርስና ናቲ ቅዱስ ፈቃድ ይኹነልና ስብሃት ለእግዚአብሔር አምላክነ ለዘፈጠረን ከመናምልኮ ስብሃት ለእመ አምላክ እግዝእትነ ወመድኃኒትነ ስብሃት ለመስቀለ እግዚእነ ኢየሱስ ክርስቶስ ኃይልነ ወጸወንነ ቃል ስጋ ኮነ فريت واهدو زحفس